پیارے دوستو، بہت ہی پیاری دعاؤں کے ساتھ دوبارہ حاضر ہیں۔ ناظرین، آج کسی بھی وقت دل پر ہاتھ رکھ کر ایک بار یہ دعائیں پڑھو، انشاءاللہ جو بھی آپ کا دل چاہے گا، رزق کی حاجت ہو یا کوئی پریشانی ہو یا کوئی آپ کو خواہش درپیش ہو، تو ان دعاؤں کے صدقے ضرور ملے گا۔ ان دعاؤں کو پڑھ کر اپنے لیے دعا مانگیں، اللہ تعالیٰ نے چاہا تو آپ کی دعا قبول ہوگی، آپ کی ہر حاجت پوری ہوگی۔ ساری دنیا کے وظائف ایک طرف، یہ دعا ایک طرف، اس عمل سے آپ کی ہر وہ حاجت پوری ہوگی جس کے لیے آپ بہت سے وظائف پڑھ چکے ہیں، ہر ممکن کوشش کر چکے ہیں۔ یہ دعائیں کسی بھی قسم کی حاجت کے لیے پڑھ سکتے ہیں، مثلا اچھی جگہ رشتے کے لیے، پسند کی شادی کے لیے، امتحان یا مقدمے میں کامیابی کے لیے، خصوصاً رزق کی تنگی ختم کرنے اور رزق کی کشادگی کے لیے، زمین و آسمان کی مصیبتوں آفتوں سے محفوظ رہنے کے لیے، پریشانیوں سے نجات، غم سے دکھوں سے چھٹکارا حاصل کرنے کے لیے، بیماریوں سے شفا حاصل کرنے کے لیے، مشکلات دور کرنے کے لیے۔ دوستو، اگر اس عمل کی گہرائی کو اگر کوئی سمجھ جائے تو دعائیں تمام دعاؤں وظیفوں کا نچوڑ ہے۔ ایک بات یاد رکھنے کی ہے کہ کوئی شخص یہ عمل کرے اور اسے کامیابی نہ ملے تو یہ بات ناممکن ترین ہے۔ دعائیں سماعت فرما لیجئے، ہو سکے تو میرے ساتھ مل کر پڑھیے اور ہمارے چینل کو سبسکرائب بھی کر لیجئے گا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، رب انی لما انزلت الی من خیر فقیر، لا الہ الا اللہ سبحان العزیز الغنی، لا الہ الا اللہ سبحان الحلیم الکریم، لا الہ الا اللہ سبحان الفتاح العلیم، سبحان الغنی العظیم، سبحان العلی الاعلی، سبحانہ وتعالی، سبحان القائم الدائم، سبحان الحی القیوم، سبحان الحی الذی لا يموت، سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر، سبحان رب العالمین، سبحان الجبار المتکبر، سبحان اللہ وبحمدہ، سبحان اللہ العظیم، سبحانہ وتبارک اللہ رب العرش الکریم، سبحان الملک القدوس، سبحان اللہ رب العرش العظیم، سبحان اللہ العظیم وبحمدہ، سبحان اللہ وبحمدہ عدد خلقہ ورضا نفسہ وزینة عرشہ ومداد کلماتہ، لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم، فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم، بسم الله الرحمن الرحيم، اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات وتقضي لنا بها جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها عندك أعلى الدرجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات، إنك على كل شيء قدير،
الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يعوده حفظهما وهو العلي العظيم يا غني يا غني يا غني يا مغني يا مغني يا مغني يا رزاق يا رزاق يا رزاق يا الله يا رحمن يا رحيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين يا وهاب هب لي من نعمة الدنيا والآخرة إنك أنت الوهاب ربنا تقبل منا إنك أنت السميع العليم اللهم إني أسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا الله لطيف بعباده يرزق من يشاء وهو الكفي العزيز حسبنا الله ونعم الوكيل أستغفر الله ربي وأتوب إليه لا إله إلا الله محمد رسول الله لا إله إلا الله سبحان الرحمن الرحيم إن لله وإنا إليه راجعون بسم الله الرحمن الرحيم إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا بسم الله الرحمن الرحيم تبت يدا أبي لهب وتب ما أغنى عنه ماله وما كسب سيصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب في جيدها حبل من مسد أسألك موجبات رحمتك وعزائم مغفرتك والغنيمة من كل بر وسلامة من كل إثم لا تدع لي ذنبا إلا غفرته ولا هما إلا فرجته ولا حاجة هي لك رضا إلا قضيتها يا أرحم الراحمين لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير لا حول ولا قوة إلا بالله آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا
ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين ربنا تقبل منا إنك أنت السميع العليم بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر بسم الله الرحمن الرحيم رب اغفر وارحم وأنت خير الراحمين رب اغفر لي ذنوبي إنه لا يغفر الذنوب غيرك ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين يا مسبب الأسباب يا ذا الجلال والإكرام يا أرحم الراحمين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وكب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس مالك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناस। इस दुआ को भी आपने एक मर्तबा पढ़ लेना है। इस दुआ को पढ़कर अपने लिए दुआ मांगनी है। प्यारे दोस्तों, जो शख्स आज के दिन ये कलिमात पढ़ेगा तो उसकी सारी मुश्किलें हल और परेशानियां ख़त्म होंगी। अल्लाह ताला अपना फजलो करम फरमाएगा। आमीन। अल्लाह ताला से हम दुआ करते हैं कि अल्लाह रब्बुल इज़्ज़त हमें तमाम मुश्किल परेशानियों और तकालीफ़ों और आफतों से महफूज रखे। आमीन। प्यारे दोस्तों, जाने से पहले हमारी वीडियो को शेयर ज़रूर कीजिएगा। हम उम्मीद करते हैं कि आपको आज की हमारी ये वीडियो ज़रूर पसंद आई होगी। अगर आपको हमारी आज की ये वीडियो पसंद आई है तो आपसे गुजारिश करते हैं कि हमारे चैनल इस्लामिक मैग को ज़रूर सब्सक्राइब कर लें और साथ ही लगे बेल के बटन को भी प्रेस कर दें ताकि आपके पास हमारी आने वाली मज़ीद मालूमाती वीडियो का नोटिफिकेशन बर वक्त मिलता रहे। तमाम दोस्तों से गुजारिश है कि अल्लाह ताला के 99 नामों में से कोई एक नाम कमेंट सेक्शन में ज़रूर लिखें। अल्लाह निगहबान।